اسپیکر ء عبداللہ ء آل پارٹیز تاجر اتحاد ء کال ء سرا تیوگیں صوبہ ء شٹر ڈاؤن ہڑتال ء کال دئیگ بوتگ۔ ضلع قلعہ عبداللہ ء مکمل شٹر ڈاؤن ء سبب درستیں کسانیں ء مزنیں تجارتی ء کاروباری مراکز بند انت۔ آل پارٹیز تاجر اتحاد ء کال ء سرا تیوگیں صوبہ ء وڑا چمن ء ہم مکمل شٹر ڈاؤن ہڑتال کنگ بوگ ء انت۔ ہڑتال ء سبب ء شہر ء کسانیں ء مزنیں تجارتی ء کاروباری مراکز سرجمیں وڑا بند انت۔ تربت ء ایم 8 روڈ ء سرا سنگئی دشت کراس ء نزیک ء پک اپ اور ویگو گاڑی ء نیام ء تصادم ء نتیجگ ء یک مردمے بیران بوتگ، جبکہ پنچ مردم ٹپی انت۔ ٹپی مردم طبی کمک ء واستہ اسپتال سر کنگ بوتگ انت۔ وش نیوز ء رپورٹ ء سرا نوکنڈی ء ہژدری چیزانی نہاد گیش کنگ ء سرا اسسٹنٹ کمشنر تافتان عبداللہ کشانی ء نوٹس زرتگ ء آئی ء سرا کنٹرول کمیٹی ء دیوان کنگ ء جار جتگ۔ اسسٹنٹ کمشنر ء گوشگ انت کہ نوکیں سرکاری نرخ نامہ منظوری دئیگ بیت۔ شنگھائی ء نائب مزن وزیر ء وزیر خارجہ اسحاق ڈار ء چینی وزیر خارجہ وانگ یی ء نیام ء گند ء نند۔ گند ء نند ء خطہ ء جاور ء حال ء دو نیمگی سیادی، میان استمانی امور ء سرا تبادلہ ء ہیال کنگ بوتگ۔ چینی وزارت خارجہ ء ردا دوئیں ملکاں امریکہ ء ایران ء سرا زور داتگ کہ آ جنگ بندی ء سرجمیں پاسداری بہ کناں، کشیدگی ء کمی بیارنت ء سفارتی مذاکرات ء عمل زوت ء بحال بہ کناں۔ کشمور ء چاچڑ پل ء نزیک ء کور ء یک زالبولی لاش دست کپتگ۔ پولیس ردا لاش کور ء چہ کشگ ء پد ضلعی اسپتال منتقل کنگ بوتگ۔ پولیس ء گوشگ انت کہ متوفی ء پجار مسمات شریفہ ء نام ء بوتگ، جبکہ وئیل ء اصل سبب زانگ ء واستہ پٹ ء پول بندات کنگ بوتگ۔ کوئٹہ ء جان محمد روڈ ء سرا غیر اعلانیہ لوڈ شیڈنگ ء چہ شہری ء تاجر جیڑہانی آماچ انت۔ آہانی گوشگ انت کہ لین ء غیر اعلانیہ لوڈ شیڈنگ ء مئے زندگی جنجال کتگ۔ نواب شاہ پی ایم سی پیپلز میڈیکل سرکاری اسپتال ء بنداتی طبی آسراتی کمی ء سبب نادراہ ء کہول ء مردماں بازیں جیڑہانی دیمپانی انت۔ نادراہانی گوشگ انت کہ اسپتال ء ہژدری دوا دستیاب نہ انت، آئی ء سبب ء گرانیں دوا درمان نجی میڈیکل اسٹور بہر زورگ ء انت۔ وشی ء غمی نمدی آروکیں وہد ہلاس بوتگ انت، نہ ڈاکے است انت، نہ لیٹر باکس۔ سوشل میڈیا ء صدیانی کوہنیں روایات ہلاس کتگ، زنگی لیٹر باکس نوں ویرانی ء منظر پیش کنگ ء انت۔ بلوچستان ء گیشتریں دمگاں ترندیں گرمی برجاہ انت۔ محکمہ موسمیات ء ردا بلوچستان ء بازیں دمگاں موسم ہشک ء باز گرم بوگ ء گمان انت۔ حساب ء داد ء ردا کوئٹہ ء گیش ء چہ گیش درجہ حرارت 39، قلات ء 34، زیارت ء 29 ء سوب ء 37 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سبی ء نوکنڈی ء پارہ 45 ڈگری سینٹی گریڈ تاں رستگ۔